بلوچستان اسمبلی ءِ باسک اختر حسین لانگو ءَ اسمبلی ءَ ڈومیسائل ءِ بابت ءَ تران کنان ءَ گوشتگ کہ ڈومیسائل جاری کنگ ءِ طریقہ کار اش انت کہ کجام بھی مردم 3 ءَ چہ 6 ماہ تک صوبہ ءِ تہا بہ بیت، آئی ءَ ڈومیسائل ملت کنت، بلے اے درگت ءَ ہزارانی کساس ءَ مردماں جعلی ڈومیسائل بنائینتگ انت ءُ صوبہ ءِ نوجوانانی حق تلفی کتگ انت۔ گیشیں گوشتگ کہ بی ایم سی ءِ انوگیں انٹرویو ءَ انچیں ہم مردم بوتگ انت کہ آہاں کوئٹہ ءِ ایڈریس داتگ، بلے کوئٹہ ءِ باروا ہچ معلوم نہ انت۔ گیشیں گوشتگ کہ سینیٹ ءَ ہم 6000 ءِ نزیک ءَ جعلی ڈومیسائلانی سرا بھرتیانی نشاندہی کنگ بوتگ۔ آئی گوشتگ کہ سیٹلر ءُ لوکل جدا کنگ بہ باں ءُ 2002 ءَ بھی ایشی سرا قرارداد منظور کنگ بوتگ، لہذا ایشی سرا عمل درآمد کنگ بہ بیت۔ ہمے وڑا ماضی ءَ سردار عطا اللہ مینگل ءَ بھی 973 ءَ اے درگت ءَ قرارداد منظور کتگ۔ گیش بی اے پی ءِ اقلیتی باسک خلیل جارج ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ مسیح برادری ءِ 200 سال پرانہیں قبر تک موجود انت۔ قرارداد بل ءِ صورت ءَ منظور کنگ بہ بیت۔ گیش ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ قادر علی نائل ءَ قرارداد ءِ حمایت کتگ ءُ گوشتگ کہ سیٹلر اصطلاح ءَ را ممنوع قرار دیگ بہ بیت ءُ قرارداد ہواریں وڑے ءَ منظور کنگ بہ باں۔ چمیشی ءَ پد ایوان ءَ قرارداد منظور کتگ۔ وش نیوز، کوئٹہ۔